پہنونا بھی نانا مس اس باز نمبا مس بیلے ننتینا سفر شروع کریں اور ناچا خیرانا سے تقریب اساس جناب نعمت اللہ بزنجو صاحب ہمو کے نمان نانا امیدوار ایم پی اے نا سیٹ نا وڈا نظیر اے پروگرام اختخاصس این پر الحمدللہ خوزداراں بسن تو ایڑے بلو کافر اساس جناب آغا شکیل صاحب دورانی نا قیادت جی اے کہ خوزدارا ننا ایم پی اے نا سیٹ نظیر سلوکے ہمو موقع نظیر ماشاءاللہ گل نصیر خان صاحب ساسوری صاحب ایک نانا خوزدار نا اے سیٹ نا سیا ایم پی اے نا امیدوار بلوچستان اسمبلی نا اے دینا داور کرے سس تو بلوچی آلہ والا جی نن اے تقریب جی بچس ٹائم نانے لگا تقریب اسس بلو تقریب اسس خوزدار نا بلو بندہ گس بسس اندر کے ماشاء اللہ نم ایڈ داس دار جمع ہوئے اے بی ایس اور عورتیں تقریبا کی شمولیت کرے این پد نن بچس زیدی ہے انان زیدی ان پر واپسی کی بس نہ ناندا ارادہ سس کے نن سورا بنا بھی پروگرام اسس لیکن پروگرام انا تقریبا دے دن ٹائم انا بس زیاد لگا دا پروگرام بس لمبا چکا تے نے تو یہ باز ماز رکھا اٹھ کے نم باز دیر اندارے تو سنو رہے اور کلات نا فائدہ سدا ضرور رہے کہ دانا موسم باز جوان ہے خوزدار مچس گھر بس لیکن کلات نا مخلوق بھی ماشاءاللہ بعض دینو بندہ کو داڑے اور دافع صبر بھی ماشاءاللہ بعض ہے اور دافع اس بھی بعض بندوں نے سنجتا گراس پارے کی کن کیے بلو زحمت اس کلات بنیں گے کن کی کلات زندگی بر اس زحمت اس بطن نن تینا چنکی داڑے خرچ کرے نے دا کلات نہ گلی اختے تھی نہ میری نہ مش مرے میری مرے داڑے غسل کرے نن دا تالاب ہفتے کی غسل کرے نہ داس دا داڑے دی رف لیکن بلو ٹائم بس نانا داڑے چنکی نہ کلا تٹی میں سنے اور بعض یادگار ہیں گا ننا یادگار ہیں گا دنی گا معاملہ داڑے میں سنو کہ نن کلا تے بعض جوانی نہ دورہ کے کھنا دے اللہ انشاءاللہ کرو اے دے بھی اللہ کرو کہ انشاءاللہ کلا تے نہ ہمو جوانی واپس انشاءاللہ اسے ورس واپس